እግዚአብሔር ስለመስከረ ይሁን ስለአብ ጸሎት ገና ከምታ ሐፍተና ከዘሙረ ጸንሐት ዕላሙ ፍቅሪ እግዚአብሔር በፍቅሪ ዝፈለጠ አምላኽ ገና ሐጥን ከለና Christos moitu abkindana fukru galetu zalawa vana bilut fukri kamzif karana bilut fukri kamzif karana afkiru nayu በቲውናዮ ካባናይ ኮነ ካብዩ ይቅበር ይመስገን ስሙ አሜን ይቅበር ይመስገን ስሙ ገና ሐጥአን ከለና ክርስቶስ ሞይቱ አፍክንዳና ፍቅሩ ገለጾ ዘለዋበና ብሉት ፍቅሪ ከምዘፍቅረና ብሉት ፍቅሪ ከምዘፍቅረና እግዚአብሔር አምላክ ኦ ጎይታ ተባረክ ስለ መንፈስካ ተመስገን ስለ ነ ያምለኸው ጊዜ ተመስገን ብሩህ መንፈስ ቅዱስ ንስኻ ያው ይኸ ለሞን ጽዋዓካለ በመከረረት ሲአን ዘይማላለስ አመንገደ ሐጣንካ ዘይቆም አመንበር መላገጽ ድማ ዘይቅመጥ በሕግ እግዚአብሔር ዳ ዝፍሳ ነተ ሕጉን ለይትን መዓልትን ዘመራምሮ ሰብስብጥ ንሱ ከምቱ አፍሪያ በብ ጊዜ አትብ ቆጽላኻ ዘይረግፍ አወሰኑ ሐይዝማይ ተተኽለ ኦም ይኸውን ዝጎብሮ ሁሉን ይሰልጦ በሕግ እግዚአብሔር ዳ ዝፍሳ ነተ ሕጉን ለይትን መዓልትን ዘመራምሮ ሰብ ብፁዕ ወይታነ መስግነካል ስለዛ ሰዓት ዚያ ተመስገን ስለዛ ደቂቅ ዚያ ተመስገን ስለዛ ህሞት ዚያ ተመስገን ሎሚ እነሆ እግዚአብሔር ብስመይ ክልተ ወይ ሰለሰ ብትእከቡ ኣነ ኣማኸልኩም ኣለኹ ኢልካ ሞ እስኻ ዘለኻዮ ጉባኤ እዩ ዝቦታ ዝሞ ሎሚ የሱስ ብስም የሱስ ኣማእኸልና ልቕል ክትብል ብሩኽ መንፈስ ቅዱስ ብስም የሱስ ኣማእኸልና ክትግለጽ ብየሱስ ክርስቶስ ስም ልዕል ዝበለ ሓሳብ ኩሉ ክውቃዕ ናይ ቃልካ ሓይሊ ኣማእኸልና ክሰርሕ ንጸለና ስለዘይ ውዳእ ምሕረትካ ክብሪ ንህብ ብስም የሱስ ኣሜን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሎማ ዓንቲ ፍጥር ዝበለ ናይ እግዚአብሔር ቃል ክንካፈልና ካለ ምድብ ካ ስለ ዘለና እስከ ቅድሚ ናብቲ ናይ እግዚአብሔር ቃል ምእታወይ ሎሚ ሓደ ነገር ክነግረኩም ዝደሊ እንታይ ተይልኩም ኣብ ውሽጥና ወይ ድማ ኣብ ሓሳብና ወይ ከዓ ኣብ ኣተሓሳስባና ወይ ከዓ ኣብ ዕለታዊ መነባብሮና እግዚአብሔር ኣባና ክሰርሕ እንተኾይኑ ዘድልዮ ነገር እንታይ ናብነት ናይ ሎሚ ኣርእስትና ብዛዕባ ኣብ ንሓድሕድካ ዘሎ ምቅባል ንሓድሕድካ ከምቲ ክርስቶስ ዝተቐበለካ ከመይ ጌርካ ንሓውኻ ትቕበሎ ከመይ ጌርካ ንሓፍትኻ ትቕበላ ከመይ ምቅባል ማለት ቃል እግዚኣብሄር ክንርኢ ኢና ኣጋጣሚ እቲ ዘለና ትምህርቲ ናይ መንፈስ ቅዱስ ውህበታት ዝብል ኢና ክንመሃር ዝግባኣና ነይሩ ዝተፈላለየ ምክንያት ግን ኣይጠዓምን ሎሚ እዚ ድሓን ክንመሃርና ክንመፅ ዘሎ ክንቅፅሎ ኢና እግዚኣብሄር ይመስገን እምበር ናይ እግዚኣብሔር ቃል ብዛዕባ ምቅባል እንታይ ዝብል ኣብ ተፈላለዩ ቦታታት ብዛዕባ ዝምቅባል ተዛራርዮ ወላ ምስ ቅዱሳን ብዙብዙሓት ኣሕዋት ተፈላለዩ ሓሳብን ተፈላለዩ ኮመንትን ግና ኸ ኣብ ሓደ ዝተኮረ ብዛዕባ ምቅባል ነይሩ ግና ኸ እቲ ልበይ ዝመልአ ድማ እሱ ስለ ዝኾነ እዩ እግዚኣብሔር ብዛዕባ ቃሉ ብእምነት ምሳና እንተዘይ ሓቢሩ ክጠቕመና ከምዘይክእል እንተዘይ ተቐቢልናዮ ክጠቕመና ከምዘይክእል መፅሓፍ ቅዱስ ተዛሪብ ኣሎ ቅድሚ ናበርስተይ ምእታወይ
መጀመርታ መጽሐፍ ቅዱስ ናብቶም ናቱ መጸ ተምናቱ ኃይ ተቀበሉኒ ጎይታ ብዛዕባ ምቅባል ክምርን ኮሎ ንዑ ዘጋጠሞ ነገር ጽቡቅ የር ይዝፈልጦ ወይ ድማ ቶም ናይ እግዚአብሔር ሰባት ብዛዕባ ምቅባል ክምሩ ከሎ ምቅባል ማለት ብዙሕ ግዜ ሰብ ንዝተቀበሎ ጥራይ ዝቕበል ከምኡ ገይር ይዝርዶ ንዘይተቀበለካ ክትቀበሎ ከዓ ፍቓድ ኣምላኽ እዩ ሓንቲስ ከም ቃል ኣምላኽ ጥራይ ይኹን ኩሉ ነገር እምበር ክትቀበሎ ናይ እግዚኣብሔር ቃል እዩ ዝምህር የሱስ ጎይታ ኣሜን ብሓደ ኣለና እምበር ሎማ ዓንቲ ኣብ ማቴዎስ 12 22 ክሳብ 25 ቅድሚ ምንባበይ ንፊሊሞን እንታይ ኢልዎ ኣሎ ምዕራፍ ሓደ ጳውሎስ ብዛዕባ ፊሊሞን ኤኔስሞስ ዝበሃል ሰብኣይ ነዚ ሰብ እዚ ከመይ ጌርካ ተቐበሎ ኢልዎ ኣሎ ጳውሎስ ከም ነፍሰይ ጌርካ ከም ከማይ ጌርካ ዝተቐበሎ ሓደራኻ ኢሉ ከም ካልእ ጌርካ ኣይትቀበሎ ከም ንዓይ ከም ትቕበለኒ ዘለኻ ጌርካ ነዚ ሓውዚ ተቐበሎ ኣብዚ ጳውሎስ ዝዛረቦ ዘሎ ንፊሊሞን እምበኣርቲ ኢሉ ኣብ ፍቕዲ 17 ምዕራፍ ሓደ ሓንቲ ምዕራፍ እያ ዘላቶ እምበኣርቲ ከም ሓዊ እትርአን እንተኾንካስ ከም ነፍሰይ ጌርካ ትቕበሎ ኢሉ እዚ ሰብ እዚ ብዙሕ ነገር ዝገበረ እዩ ባርያ ዝነበረ እዩ ናይ ፊሊሞን ግና ኸ ብሓይሉ ወይ ድማ ብጥበቡ ዝሃደመ እዩ ዝረሓቐ እዩ ኣብ ናይ ኣገልግሎት ጳውሎስ ግና ኣብቲ ዕዮ እናገልገለ ከሎ እዚ ሰብ እዚ ምስ ድሓነ ብወንጌል ምስ ወለዶ ጳውሎስ ታሪኹ ምስ ተለወጠ ኣክንዳኻ ኮይኑ ከገልግለኒ ክሳዕ ዝብል ጳውሎስ ክሳዕ ክንዲ ዝኸኣምኖ ምጀመረስ ከም ነፍሰይ ጌርካ እንታይ ግበሮ ኢሉ ተቐበሉ ኢሉ ጳውሎስ ኩሉ ሳዕ ብዛዕባቶም ምስኡ መጋላግልትኹ ምስክር እንከሎ ክዛረብ እንከሎ እንኮላይ ካልኦት ከም ዝቕበልዎም እዩ ዝገብሮ መፅሓፍ ቅዱስ ብዛዕባ ምቅብባል ክምህር እንከሎ ብመንግስቲ መልክዕ ኣምፂኡ ድማ ምሂርና ኣሎ ንሓድ ሕዳ ዘይተቀባበለ ተሓርኬና ክንርአና ክትዓይ ከም ዘይትኽእል ሓደ ካብቲ ናይ እግዚኣብሔር መንፈስ ከዓይ ወይ ድማ ኣብ ማሕበር ኣብ ናሓድ ሕድካ ክትፀላለ ከለካ ክሰርሕ እንተኮይኑ ኣብ ናሓድ ሕድካ ብሓደ ኮንካ ክትፅሊ ከለካ ክሰርሕ እንተኮይኑ እቲ ዓብዪ መብትሕ እንታይ እዩ መቀብባል ብርግፅ ጎይታ ዘለዋ እዩ ጎይታ ብዓ ክበፅሕ እዩ ቃል እዩ ኣብቲ ቃል ጠሚትና እግዚኣብሔር ክገብር ይኽእል እዩ ክንብል እዩ ዘለና ብዙሕ ግዜ ግን ንሕና ንሰባት ሞይ ጥምታ ዓይነትና ጎደሎኦም ካይ ንሪዮ ኣካይዶኦም ንርኢ ጎደሎኦም ንርኢ ክንቅበሎም ሓይሊ ንስእል ፅሑፍ ግን ንሓድ ሕድኩም እዩ ዝብል እናተፀላለኹም መንፈስ ይምላኹም ኢሉ ስለዚ ጎይታ ብዛዕባ ምቅባል ክምህር ከሎ መፅሓፍ ቅዱስ ብንፁር ብዙሕ ግዜ ምቕባል እንታይ ምዃኑ ክቕበሎ ዝግብኦ ንመን ምኸ እንዳረኣነ ክንቅበሎ ከም ዝግባኣና መፅሓፍ ቅዱስ ብንፁር ይምህረና እዩ ኣብዚ እምበኣር ኣብ ማቴዎስ 12:22 ብሓደ ኮይና እስከ ክነንበቦ ኢና ማቴዎስ ምዕራፍ 12 እዚ ናይ እግዚኣብሔር ቃል ከምዚ ይብል ድሕሪ እዚ ከዓ ጋኒን ንዝሓደሮ ዕውር ዓባስ ናብኡ ኣምፁ ንሱ ድማ ነቲ ዕውር ዓባስ ዝርእን ዝዛረበን ገይሮ ሓወዮ እቶም ህዝቢ ኩሎም ከዓ እዚስ እቲ ወዲ
داود دخون يخو إلوم أستنكر فرسان مس سمعو إزي شعو قنا إزي بزي بيل زوبل إتحالق أغان انت بأغان انت زيوت زلو بلو يسوس حسابن فليتو بلوم نحيد هدا تفلاليت كل منقسي تعين حد هدا تمقاقلة منقسي أي تعين إلوم يسوس حسابن فليتو بلوم نحد هدا تفلاليت كل منقسي تعنو نحد هدا تفلاليت كل ختمة واش بيت دما أي تنبرنا تعنو ويكا تفرس إلوم بيت كي ترفسي نعد عدان تزي تلاقاكي بس تفرسي إلو قويتا منقسي نعد عدو تري تلاقاكي بس يفرسي إلو قويتا كمي غير غانين نغانين كوتو يخلي إلو قويتا يزارو وما لبزكي زيزي زو صوبات زيوم حسابهم فليتي يزبل دلو تصعف ومتاي حساب كمزلو ومنطري تقبال نت من تخسئن عتزبي قويتا تقبال نت من تخحصرو عتزبي السومكا مرحة سلزغنو تسألو تسلزغنو كابت حد حسابهم نتعيس بمنتاي ترقي ممو عقان انتاويو لومو بحق خطري كل غاكو ازي سبزي اصور زنبري عور عباس ناو امتيم غانين زحاو دروز عوريو عيزاربنيو عباسيو ناب يسوس امتيو يسوس الزاربن زرين طوين غير مسفوسو ازي قبرزي اغان انتاويلو حسابو منتاي مسلكم اتزبي من تتقبلنت ويلي إذا بحق تود داويت إلو من تقبلو إتهزب من تي بحقي نسو مدحاني تمسيح مغانو من تي كي أمن مغي ملس آمين من تغي ملس وطم ما راح تنتهي لهمو إذا انتهي ملومو تقانيني لهم اتقوا حزوات قزبلة يتفلق يزبل كالك زي أبيرجن تقوا حتوالي غكا تتفلق مثل نايك زي أبير نقر كتم ما قوت وزنا مثل نايك زي أبير نقر سبن دحركة قال جميرو بمزوح نقر يقود زوم سبات زيوم نتقويتا هيوت نترس مدحان دوغنس ازيس بغان انتي زوت زولي لهم كلا يقولوا من نعم أيتهم كفوم من نت حسابهم كنا فريسو سلزي وانجيل نابتم ناتو متى تم ناتو انتهى قبرونيل تقبلوا مقبل عفتو منفسه عالم عزيه قداسيه عفتو مدراه عالم عزيه قداسيه مقبل عفتو كله يزاد لي ناكزيا بير تقع خعي تغينو ناكزيا بير أقول قلوت أبيهوتنا نيحواتنا تقع ما خلنا خعي تغينو أمن حد حنا زلنا مقبل عبي قدلوه ويتابع على خزارب كله أماتيوس عسرتون كميل له بزعبا بزح مكره بزعبا بزح نقر كزارب جميروس عبت أربعة فقر ربع سي دعلي لنا خنوم بوينا اتخاباي نبون ندون ده فكر نعاي عي بكعني له كاباي سنود ويس نقالو ذا فكر دما نعاي بكعني له مسقل العلو ده دحري زي سعب نعاي عي بكعني له اتني واتو زرخبا كتبا يتني واتو منتاي زتبا كرغباي ناغاتكم زغبل ناي زغبل اتناي زغبل دما نتزلع غني ايو زغبل بزعبا مكرا بزعبا بزوح صببا
كزارب تاني حسو ورديلوس اتنا عخاتكم زقبل ناي زقبل كابزم حدا اللي تحتيلوس كابزم حدا تأسى زحول ما يزسس حسب اللويد نحنا بزح جزي إن سافكن قبلة تغنى بتناتنا بحزب لنا نقر مزغيت راي مزتغنو علنا نقمته كم زت خوينو كم زت خوينو كم زت خوينو كم زت خوينو إذن أجرزي أب كل فترة دي أب كل ود سبي أب كل بوانجيل تأمنن دي أمنن كل زحاس وحاسابي زي نايك زي أبير سبز خونة نايك زي أبير سبز خونة جنا كم تي أملاخ استقبلوا خم خد قبلوا تجمر بعين أملاخ سلطة ريا خد قبلوا تجمر مكتوب على بيوت بتاع ما قداسي حبتي حد قابتنا من فس هو علم كنا فرسل نقل بس ما يكل توي سلسة تتعاقبكم بتدل وخلود ما تتسامع معكم زبل أنت تقابلكم بحدهمكم مالج حوي خون جاب هير مسك أعطي مكم لهم حدا حدا كذي أقول له بوتات كابون ما كل تسلسة تخونسي أبتزل لغايوس حاوت قبرتو بيتنا حوها ويت بيتنا حفتها أو ما تملقتي أو ما تراي أو ما تفوزي أو ما أنت هاي تمسرو أب حدا خد كون كل غاز قلت أنا إخيار كبري علو أب حدا خد ما تكون كل غاز قلت أنا إخيار هلا ونت علو أب حدا خدمت كل غاز قلت أنا إخيار فوز علو أب حدا خون كاخد صل كل غا نيب حق أبز حاله في جزء مزق مزحون حدا حوي أب حدا بوتات صلوت كنا نموت السفر ده بحكاين من ما يكونن تسمعين إنا خن صل مجمر ناقنا إخيار نموت نهيوت لو بتو تمسر من ما يكونن إخيار أما خلنا خعي إن حردي حدا خافتي علامه مكيفال أب زمن زي كبزحات كويكا حد قابتنا يترى كرسوس منفس أسرار حنتايو أب حاوها حتى قد قبر ما خي تقبله أب حفت قد غام قطر ما خي تقبله أب حاوها قد غام قطر ما خي تقبله إذا قبرك نتا محبر تام محبر يعني نتترى منفس كرسوس اتقامو نخي سرح توقعه نساء تام محبر بمنفس كوين أخذ صلنا حدا خوين أخذ ملل المسكربة تابكنا مكزابير عيو يفرس ما أنت عيو خي فرس أنت هاي قبر عم أخلك ديمك إغالي مت ويد ما تزبال زل قال بأمنا تابو من أنت خي سرح أنت قال أنت أخوت له جمر ويد هاز قبر تروي ولو نعبس نعور محرات تقرر لدى أتمس قنن برنا عمله ثم راح تقن حسابهم قويتاقن على ليوه قويتان دي على ليوه أب تهزب زلوه مقوس من تخيك بل تهزب من تخوسعنا خيب تهزب من تخال خيب له بروغات لومي من قبل حيلة على له بحاكب لكم على له زبزقوا بأي زلنا نكزي أبهر أخولينا نزولو دزي نزي زمن زي زب لكم دلهم بعد باولوس زي بملوز قلبت عملاخ باولوس رغم اي كون باولوس كوني سقلت عملاخ نحنا قداخ بحاده نبزح بحاده قلنا خن السماء معهم كلنا نتعي عملاخ بحاكي بخل نقر كم سبعين سبيتين نبيتهم زي اتمل لانا خن دقنا تيا تمهارنا يمك تيا تقبر بزعباتي بيت سيحاسب بحاده قلنا مسي بزعباتي بيت يحاسب بزعبات انقلوا حسب بزعبات منابروا حسب زغونا ابو زغونا عده من سبع ايام السبيتا ودماكم زغبروا حسب يجمروا اما عاد يوم نزمت عند رايت زند اترو اترو الى عدهم تحل ابوهم زحلي افتي بيت شعو طبق فري خاطري مكبال عبق دايزلو بروخات حواتي
نعجزيابير غريس أبغلا غلا سبات أبي هو تكابز قاتمني بمنت أبتدت صلي اللو جزي مغامم بس ندار رخك كله غلا غلا سبات كم تانو قوي تاز قات أمته سان مقبالو كم تزولوسي مثل وحج وسدوني روسي توحج ندا وسدو خلصي أذهب هبا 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 إلوموس أبيو إنك أتريد فوتو إلومو إلومو قابل مسولوس شعوه شحيبو ما بتقول حدا حدا كذي أبيوت نحنا بانتارو إكزي أبير بغمي يسرح بغمي يعي بغمي كناقفنا يخل عيني فولتوني منفساوي يخون سكاوي أب كله إكزيابير أسرارحو كم تنعنا نحسبه أيكونا ناتو من قديز اللو عمله توم سبات بناتهم زربا تاسبيتقا بناتا قاونقا وصلت فلت مستزاربو توقين دحيني السبسي حد حد إكزيان حنا إكزيابير كل ساعة هبات رأينا نبلو نكاهي وتيد الله كاكبر عين بلينا كبرتي اتوسخ اتبل اتبل ترينا نقول نكاهي وتي عبيد كا مد الله كاكبر عين بلونينا كابت حاجه نكزيابير بملو لبنا مسابنا املاخ سبات كبرنا يجمرمو ابي وتنا بمقبال زمت فوسن صغان عرفتن سلام اندما بزي نحن حدك بأمنة تقابل كخطل لك ولا خا كندينا تحوات خنو عواتكم بأمنة تقبلكم سي نسألوا تعدموهم ملو ما بتحزن لوك زي أبي هرتراي ولا هذا السيم حسب كزارب كله ولا أبلق أسون كميلو بزعبا مقبل زملكت ناعاتكم سم ناعي سم ناعاتكم زقبل دم ما ناعي زقبل ناعي زقبل كانت زلا أغني زقبل زمن من بس بس أفنتسي تزبي خابك زيابير كحلو كله تزبي نابك زيابير كملس كله بزوح شكري زحلف لومي قال أملاخ انتاي بلو مخوب بلو نايك زيابير حساب انتاي مخوب بلو زبل سبيلن سبي زمرت بركت عطم سباتكو قويتا خوينو يعايكوا تخونه سيا بير جن بتني شيء كعايخل حد حد جزي كن من تاي ندقهم أفكيركم تنبركيكم نعمة تقولي ليكم تقولوا تلامدوم أي فلتني تنبركي خا خطل كلكم وراي وما تياس كتقول لي كله قرمي أنا حد حد جزي إزيابير بزولركم مم كيتر فخاي خمس خل كن قبلهم يقبلنا حدا خابت عبي فوس زلي نازلون إحنا ولا بهاجر درجة تمالي زراعة خيو بنيشو لو ميخند سبع خيل قمر حكا كله رسها خطبه يتخلني خط عملوا يتخلني أي تقبلون أي خيل كان أبز عادي كن زكر من ننتهي نحدا نقر بحدا نقر نحر تمايري ناس أبى بزي قدس أب تزلوا وخنوق مرح سقبلوا زيابير سب كت السال كخلو نتز السال كسب كت قبلوا كل خاك زيابير أما خلو ناتو تقطع ما قالي قبرك تيجي زيابير أو زمبروت أوعيت نبا خدمة ما قالي قبرك المغنيات متسننا عن فوسن برخة من نقاف نخونك
سلازل لومي أنا حد نجر قبلكم ده اللي بروحه أم نهاد إلنا زلنا مقبال ولا ناي منفس كدس زل عقل قلوت ناي منفس كدس عيه يخون ناي منفس كدس سراح يخون كقلت أنت خوين معقلك مقبالي زعي حنتس تتقبلو زلخا خمكال أملاخ ترى يخون مبر تقبلو كاب تتعوف توت إغناء بفقري تمالسو تمعدو أبرمي خزارب كله عصير تحمشة نيك زيابير قال بارسين احنا برتعد دخلنا دغامتهم دغمات كنت أوري نرأسنا ونباه كي نبلي قبع النايل زعبا دخام خزارب كله أفقد شو عطا شو منت لك عدمان تايلو كرسوس نتي تسفع أبوتات كتن من تحكي عملاخ أقل قال جزرت كم دخونة قبل اللغو سلزي دمّا كم تكرسوس نخبر أملاخ تقبلكم نحد حدكم دمّا تقبلوا كرسوس نعي كقبلنا كله كابزوحنا قريو تيو تقبلني سيل كان داوت أن خايد اللغو نعوك سعد ما سيل كان دا قرط أن خايد اللغو نفس وكف سب عبزوبة هذا زلّ دمّا لك عمي كابزوح زعينته زوت أهزبي كبزح مع سرتي كبزح متكعتي قويتا حرا وتيكم برخاتي كم داملنا انا حرا غير استقبلنا خومد ما نحنا نحواتنا خنقبلو مقبالنا اغزابير حرا ساع زقبلو نبحرنت غصنا خنمرحو مقبالنا تقبلنا بفقري تقبلنا خنتسخخلو مقبالنا كل ساعة أباز قلب هتان سلزقون هتان من فساوي مسرت رايت مسرت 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 رايت حرنات ما هرز بغير الله يعبيني حلاف النتك سكة ما يكلني سفي علبونا عبوتات كم أخل كهوت يخلني عديت زقون أخوات أي كلانين نبزحات حافا نبزحات حافو نبزحات تساقر زخول أخوات يكلني عطم مبلع زي كل خنو قال قال سبات على تاجر له ترى كريوا كين هذا كين ترى ولا حد زحل في إلا نبلا كله ولا حد تحل في إلا نبلا كله بقول متمتيا تفتهم زغلة كرسوس قلنا أنا فتص من الناس لازم أرحنا زلوا قن عبت أتصبح نوعه نمثل بقالوا نعارت أوصلنا له سلسلة كبرات حواتي بس اللهو حنت اللي بيزمت أتنتها نحد حدنا خنك أباب الفقد عملاقي انت زيت غبابي الكاغنا نايس ألاقي درار ألاقي خاتخون انت زيت غبابي الكاغنا ألاقي كعين كعقرقرن كسرحن نبزحات سبات كيشنغن كشبرن عقرقرن سلام زرحاقون كخوني جمر كم تغرس تقبلكم نحد حدكم تقابل مريسكم تقبلوا لي من النجران تحب كده سامبكم على لغم زاي كم تكرسوس نخبر أملاخ تقبلكم نحد حدكم مريسكم تقابلوا لي زبل دلوقتي صعب ها نحد حدكم تقابل نسأب تقبلوا قولوا له سلا زي بقول يكونن كم سبعين سبيتني غن نقول عيون أم نبرع غن أبصر عيون أب عيوك زيابير غن سب سر زي قد لا يكون مجمر تب حد سرح سرح كله خصي أنت هاي كلوني هاي كلوني كلوني نقبل كياتي دهان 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 أتوم استقبلوني سرح كاس وا زي جوكا أنا رأيك أنا قليلي قليلي مسكر مسكر كوس أبز أبز نيرني تسخن
لكن هذا سبب دم أبتو منفس وانا غير كردا كنت قبلهم كل غاسي قوت أي كلني زبول حيت أتن زمانات تمال على سوس كفقر خان كحق فان تل على سي حرق قوت يجمر كنا كيف يجمر كنت أروم يجمر كسكمو يجمر سبعة كاي وان سبعة حرق قوت ودغة كفقر خان تل على كنت أروم سكمو يجمر كهمزل الوقت قبلهم كل غاس حرق قوت هذا أقول قالي دي أبزمتي خجل قلنا كله سي هذا قاله مفكري ينداول كوكا ببزح نجر هيوت تأفيني جن كميلة جزاي كات كله خص أدي جنا بفقر تقبلني نيرة أمود أتاق هيوت تلويتو نيجي أبي راجل قالو خن أمكبل بفقر زملاء مكبل تري كنا بحجن بسرعة زملاء مكبل تهنو هاي ما نتاوي فقري ما أثر كله في تسعمية المتحف كده بحكي كم تقالوا اكزيابير قالوا هي وصلت هنا بأمنت بحاجة تقابلنا خنصلوا كلنا أما أخلنا فوصن تعمرات من نقاف نقول مخنياتوا اكزيابير كم قالوا إيو قال شاقون كابز هنا بوتا تخدر لكزي هند بطري كازي فلت سفكري كخلو منو لبيوز قبلك؟ تقول قلوا خلاها. نت مسوسنا بيرجنا كم يري قبلوني؟ فعادك يا بيرجنا نقال أملاك منو لبناينا هم قبلوز قبعنا؟ ما أنت تقال أنا بأمنة كعي؟ ما أنت تقال عرفت سلام كمتة؟ ما أنت تقال أبي وتنا سلام كمتة؟ مكذب على حيل الله. بارزي مكبال او حموش عشرة كقلت اقوله حد غابت فرسكا شاراي لو مفل لاي لو مكبال زي بلو سب شارا لو موشيس قروبا لو شفرا لو ناتو نحوز مچو حدو عنقو عمسناتو حساب حد زغونو كل ساعة قجلة فتر كابتو قجلة واتي مسكالوت كنبراي كلني قون حوويم كالوت كقصت ويم اعدقني حسابو اعدقني كايدو عب كالوت قجلة فتر شارع غروب قبر مفل لاي قبر مفل نيشال قبر بس كان تتمال لسكم قناع خدمات يومي لما تحف كدس من فساو متعب يوتو يمتع كابك زيابير كرعيق جمر مغناتو كابتو قالو يوتع سرزولو خابتو مسمر يوتع سرزولو من ملاسو يتبك زيابير من السحو يتبك زيابير كندي سبات نحس من غون بزعبا بيتك زي أبير بزعبا عيو عملاخ بزعبا سرحك زي أبير بزعبا نفسات بزعبا ممهارا نتاونتي بزعبا قبل مزامران بزعبا دياقونا بزعبا ممهارا بزعبا خلو بزو حساب عبا قول قولو تعاتي زي قل قل بتفلالي نقرزي تحس حيدا خابتي نايمك إبال بحري نحوخا خدو قفاقا إدكا تسدد نتعيو أملاخ تواسع كل سعب عيوك زي أبير عبتلبخا زولو نك زي أبير كتقل قل دو كتب الجمر بفقر بحاد النت انتا عساسير كاخد كير كول لخا عم نحاد حدكا مك إبال سلزولو مقد داعي لن توانجيل بعنا من تخم الأحواتي زي أبير من تخاي نبزحات من تخن ناقفهم كم حنتي إيدن قانتم كوين ناخن كيد كنك قابل مسكل قلتنا مسمقلا قلتنا مسحواتنا عبيتنا عبحدارنا حساب زي بلو سبيلن بفقري نحساب يرد بفقري نتزلو حساب يرد انت زي كوني قناع بحايل زمان تنقري منم نقري لنسلزي امك قبال زلو
ሚስጥር ከነገረኩ ማይክልኒ ኩሉ ሰሓቢሮም ክጽልዩ ከለዉ ብለና ክልተ ምዕራፍ ሓደ ግብረ ሃዋርያት ሓቢሮም ይጽልዩ ተቐባቢሎም ይጽልዩ ሓደ ኮይኖም ይጽልዩ ናይ መንፈስ ቅዱስ ነገር ኣብ ልዕሊ እዮም ወሪዱ እቲ ንብዙሓት ንፈውስን ንምንጋፍን ንሰላምን ንዕረፍትን ክገብሮም ዝኽእል ናይ እግዚኣብሔር ሓይሊ ኣብ ልዕሊ እዮም ወሪዱ ሎሚ ብሩኻት ኣሕዋት ንመን ኢኹም ትቕበሉ ተትበሃሉ ሲ ንመን ምስ ተቕበልኩም ነርኩም ኣብ ቤትኩም ከይተረፈ ንምቕባል ጋሻ ተቐዳደሙ እዩ ዝብል ኣብ ዘመን እዚ ክንደይ ሰብ ኣብ ቤቱ ጋሻ ንምቕባል ጎይ ኣይፈለጠን ሎም ስከን ነፍስኩም ሕተትዋ ንዝሰማማዓኩም ጥራይ ዲኹም ትቕባብሉ ምቅባል የድልየና ኣሎ ነቲ ፀረ ክርስቶስ መንፈስ ክንወቕዖ ተኮይና ንዕዩን ንምኽሩን ካብ ህፃውንትን ካብ መንእስያትን ካብ ቦታትን ካብ ኣዴታትን ካብ ኩሉ ዝሰርሖ ዘሎ ኣሰራርሓ ስውር ዘበለ ብሓድነት ብምቅባልና ስቲ ሓድነታዊ መንፈሳዊ ሕብረትና ሲ ነቲ መንፈስ ይወቕዖ ኣብቲ መንፈሳዊ ዓለም ስታክ ክገብሮ ሓድነትና ብሓደ ኮና ክንፅል ብሓደ ኮና ክነንብብ ከለናስ ኣይትፈልጥን ኢኻ ንክዋ ምስ ኣሕዋትካ ተቐባቢልካ ብእምነት ክፅሊ ከለካ ሲ ኣብቲ ዝተመኽረ ምኽሪ ንደቅኻስ እግዚኣብሄር ክዝርዝሮ ከሎ ትሪ ፋሕ ሓቢሉ ክወቕዖ ከሎ ትሪ ኣብ ምቅባል ናይ እግዚኣብሄር መንፈስ ክግለፅ ይጅምር መልእኽቲ ይመፅእ ትንቢት ይመፅእ መዝሙር ይመፅእ ቅንኣት ሰባት ይለዓል ሎሚ ምቅባል የድልየና ኣሎ ብሩኻት ኣብ ያቆብ ሓደ 7 ኸም ኢሉ ክልተ ዝልቡ ካብ ኣምላኽ ገለ ይቅበልኒ ኢሉ ዝተመቕለ ልቢ ብጥርጥር ዝመልአ ልቢ ወላ ሓደ ይቅበልኒ ምቅባል ዓብይ ግደ ኣለዉ ኣሕዋት ሓደ ካብቲ ምቅባል እዚ ምቅባል እዚ መንፈሳዊ ፍረ ስለ ዝኾነ ፍረ መንፈስ ቅዱስ ስለ ዝኾነ ፍቕሪ ንኩሉ ተኣምን እንታ ፍቕሪ ንመ ንኩሉ ተኣምን 13 ቆሮንቶስ ስለዚ ብሩኻት ኣሕዋት ናይ ሎሚ ፅር ዝበለ ክኸውን ኽእል እቲ ግዜ ኣብ ናይ ሓድሕና ዘለና ምቅባል ንዕዮ ጎይታ ደገፍቲ ክንከውን ጎይቲ ክበና እግዚኣብሄር ንፀሊ ነቶም ዝጎዩ ዘለዉ ከዓ ኣጆይቲ ኣጆኹም ባሃልቲ ክንከውን እግዚኣብሄር ምሳኻ እግዚኣብሄር ምሳኻ እዩ በርትዕ በርትዕ ክንብሎ ንሓውና ንሓፍትና ናትካ ቃል ናይ ምቅባል ቃል ሓይሊ ዘለዎ ንሓውካ ደው የብሎ እዩ ንሓፍቲ ክደው ብላ እዩ ኣብቲ ውሽጢ ልብና ብሓቂ ብምሕረት መሊእና ብይቕሬታ መሊእና ንሓድሕና ክንቀባበል ወንጌል ምእንቲ ክስበኻ ብዘለዓለ ብዙሓት ሰባት ፀልሚትዎም ኣሎ መንኮን ሓራ የውፃና ይኸውን ድብሉ መንኮን ከናግፈና ይኽእል እዩ ዝብሉ ሰባት ሎሚ ኣነ ንስኻትኩም ዝተቐባበልና ካብ ፍቕርና ዝተላዓለ ብዙሓት ሰባት ክፀለዉ ክጅምር እዮም ናይ ክንደይ ኣሕዋትኩም ነዛ ሓፍቲ እዚኣስ ክድውለላ ኣለኒ ኢልኩም ሞባይል ናምበረም ድሓስኩም ኣለኹም ትኾኑ ወይስተን ትድውላ ውስናት ሰባት እየን ናይ ክንደይ ኣሕዋትኩም ክስቶ ሓፍተ ያብላ እስከ ቴሌፎን ሃቡኒ ኢልኩም ንምድዋል ትስእልኹም ሓደ ካብቲ ምቅባል ንሓውካ ክደልዮ እዩ ዝገብረካ ኣበየሎ ሓወ እዩ ትብል ኣበየሎ ሓፍተ እዩ ትብል
مقبال عبق دلو حواتي يسوس كرسوس قويتاي زيابير بمقبال دما أما أكلنا كنكس دليو أفتفلالي بوتاتات دا شايقون أفتفلالي بوتاتات كوفيلكا كتزارب كلها نحاو غازوك نحفتغاتوك أم نحباتكون أم قدسانيكون كمزي كتسامع كلهم لا عيفالنا نينا خنبل زقبانا زيابير مقبالي سرع سلازي زيابير أبزبيت نعي سلازي خيدلو أقدمنا خنمهارو سلازي قبانا تعي أملاخ من تخيك غنكف مقبال كبز حلنا له مقبال كل ما خلنا ناي نفس وكفنا قد علو نفس وكفنا أم مقبال زلنا وتعرن قدلن قد حلوه وتقادلوا له قال أملاخ يسوس قويتاي سلازي أمك إبال دولو ما ليا زي بلو حيلي منتي تخاف على تكون ما تخاف كدوس تقال ترى يكون بإمنة مسانا خابر دولو حاوناون بإمنة مسانا خابر علو حافتناون بإمنة كتحابر علو أبزري خازلو خلو شعو زي أبهير تسأل أيك سار حيكو حدقون يسوس كرسوس قويته آمين اسك خبز لنا تسينا حنصلينا يا ابهير بمقبال دبل اخبار خناس كحنس عايز كنصلي يا ابهير ما اخل اقل قلتنا يكون اما اخل قدسان يكون اما اخل حصاونت يكون اما اخل منسيات يكون اما اخل كله بمقبال سخ حلف يا ابهير كنقابل نحد حنا كنغازازا نحد حنا حد كنكون يا ابهير منفس قدس بزيب أخاتي صبوغا لنريو بزين السخاتي سناي لنريو بزيب أخاتي صبوغا لنريو بزين السخاتي سناي لنريو أملاخي عقابتي باخيو يسوع سيدوم بالي تسكاخي هللويا بزيب أخان تايسنا يالنا ديو بزين السخا تايتبو علنا ديو أملاخي عقابتي كباخيو يسوع سيدوم بالي باخيو كدم سيغويتا بزعبا غاسمعي اجيقن يسوس عيني برقت رياتكا كباي قلسن اي زيوت كلو يسوس نسخا كل تسبو تقبرو قدم سيغويتاي بزعبا غاسمعي حجيق نسوس عيني برقت ريات كاسك خبز لنا تسينا هم نقولو قدم سيغويتاي بزعبا غاسمعي حجيق نسوس عيني برقت رياتكا كباي قلسن اي زيوت كلو يسوس نسخا يسوس نسخا كلو تسبو تقبرو
تكبرو قدم سي قويتاي بزعباقا سميعي هجيقين سوت عيني برقت رياتكا كباي كلا سناي بلو كباي كلا سناي زي واتسي كلو يسوس نسيقا كلو تبو تقبرو تقبرو كلو تبو كباقاي قويتا تقبرو زي بغات هاي تبوغ على النديو زي نسخات هاي سناي على النديو عملاقي عملاقي عبارتي باقايو يسو سيدو مطاي باقايو عملاقي عملاقي عقابتي باقايو يسسي يسسي دوم باقي كباقايو قويتا بلو دوم باقي كباقايو كم تكرسوس تقبلنا ندمان حواتي قبول مالخو قويتا مستوى على انتبابنا بزحالي زي ابي رامنخي نقول لهم كدساني قبول مالخو بغلو هيوتنا اكزيابي راملخنا بغلو نقر اكزيابي راملخي تقبيل كاني خاقوي تاولو كابي كمزو تغانا عرسعاني بلو كابي حارا خمز قبر كان عرسعاني بلو تقلي تزاربو قبلا اللخو بيتا لبونا يسبحي أي تعطى حسباتي من فس كدوس ولو هاليلويا أبي أنت خاك أبتريخو يا أخلني أبي زنك أبتسمعكو يا أخلني عبل بغا كفت حسوكو يا أخلني عبداوكا كفت وقتكوس يا أخلني يا أخلني يا أخلني يا أخلني ومن وندك نسك يا أخلني يا أخلني يا أخلني أبزنك كفت سمعكو يا أخلني أبي حنتك كفت ريخو يا أخلني أبي لبيخ كفت حسبكو يا أخلني أبي داوكا كفت وقتكو يا أخلني بلو يا أخلني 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 ويتاي هيوتنا تبجي خي خامو تمسك شافير بيسوس ملومن قبول لنا نقال كان كم زلون قال كان قبول لنا كم زلون حواتنا نقبول ما لنا كم زلون عقل قتنا نقبل لنا كم زلون نقدسان نقبل لنا كم زلون ندكنا نقبول ما لنا إخزيابي
قويتاي بزعباقة سمعي حجيقين يسوس كبلو حجيقين يسوس عيني برقت رياتك كاباي كالسناي كاباي كالسناي زيوتي كلو يسوس نسخة كل تبو تقبرو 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 لنا زيابير مسكن نيتم كات سرعة دم على نامو زيابير بنقر كل سكك حلفو لومي